بلوچستان ءِ سروزیر میر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ مردمانی روزگار ءِ تحفظ سرکار ءِ اولی ترجیح ایں۔ صوبہ ءِ 80 درسد مردمانی کار ءُ روزگار گوں کشت ءُ کشار ءَ بندوک ایں۔ کشت ءُ کشار ءِ پڑ ءَ دیمروئی دئیگ ءُ دہکان کاراں لین، آپ، کھاد ءُ دگہ آسراتی پجارینگ ءِ ہاترا سرکار ہمک وڑیں گامگیج زورگ ءَ ساڑی ایں۔ اسلام آباد ءِ بلدیاتی جاہگیرانی نیمگ ءَ نوکیں لوکل گورنمنٹ آرڈیننس اسلام آباد ہائی کورٹ ءَ چیلنج۔ اسلام آباد ہائی کورٹ ءَ کیس گوشدارگ ءِ نیام ءَ صدر پاکستان ڈاکٹر عارف علوی، تہی کارانی سیکرٹری ءُ سیکرٹری قانون نوٹس داتگ ءُ آمید گس ءَ 11 جنوری ءَ تہی کارانی سیکرٹری ءُ سیکرٹری قانون آمید گس ءَ طلب کتگ۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید احمد ءَ گوشتگ کہ نواز شریف ءِ آہگ ءَ ہچ فرق نہ کپیت۔ دیمے گچین کاری ءَ عمران خان ءِ سروکی ءَ بہر زوریں۔ دیمے گچین کاری ءَ ہم عمران خان کٹیت۔ ہمک گل لوٹیت کہ اسٹیبلشمنٹ آئی ءِ سر ءَ دست ءَ ایر بکا۔ اسٹیبلشمنٹ گوشیت کہ آ گچین بوتگیں سرکار ءِ ہمراہ ایں۔ منی بجٹ ءِ پیش کنگ ءَ پد لین ءُ پیٹرول ءِ نہادانی گیش بوگ ءِ گمان۔ I am F ءِ ترندیں شرطانی تہا ہوار ایں کہ منی بجٹ ءَ پیٹرول، گیس ءُ لین ءِ نہاد گیش کنگ بہ باں۔ منی بجٹ ءَ 1700 ءَ گیش چیزانی سرا ٹیکسز ءُ ڈیوٹیز گیش کنگ باں۔ درستیں امپورٹڈ ءُ لگژری چیزانی سرا ٹیکسز گیش کنگ باں۔ پنجاب ءِ سروزیر عثمان بزدار ءَ گوشتگ کہ مئے سرکار ہمک ضلع ءِ واستہ ڈیولپمنٹ پیکج دئیگ ءَ ایں۔ پنجاب ءِ ہمک دمگ ءَ دیمروئی گندگ بیت، 360 ارب کلدار ءِ پیکج ءِ دیمروئی نوکیں دور ءِ بندات بیت۔ سرگودھا ڈویژن ءِ دیمروئی ءِ واستہ ارباں کلدار ءِ منصوبہ بندات کنگ بوگ ءَ اَنت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ کرونا وائرس ءِ سبب ءَ شش دگہ کرونا ءِ نادراہ بیران۔ ملک ءَ کرونا وائرس ءِ سبب ءَ بیران بوتگیں مردمانی کچ 28918 ءَ سر بوتگ۔ چرے وبا ءَ تنیگت ءَ 12,94,379 مردم اثرمند بوتگ اَنت۔ کرونا وائرس ءَ امریکہ ءُ یورپ ءَ مزنیں کساس ءَ تباہی آورتگ۔ امریکہ ءَ یک روچے تہا 313,000 مردم کرونا وائرس ءِ آماچ بوتگ اَنت۔ 2000 ءِ نزیک ءَ مردم بیران بوتگ اَنت۔ فرانس ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ 180,000 مردم اثرمند۔ تیوگیں دنیا ءَ تنیگت ءَ 28 کروڑ 32 لکھ ءُ 9399 مردم اثرمند۔